واجہ دیما یک سوال، سوال جو استیں تفسیر سورہ انفال آیات نمبر 26 واجہ تفسیر کن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ اے محترم، اے آیات یک عظیمیں آیاتے۔ اللہ تعالی مارا مسلماناں یاد دلائینگائیں۔ چونکہ قرآن مجید تا قیامت پوریں انسانیت آخری کتاب ایں۔ چونکہ اے واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل بوتا اور آ وقت مخاطب صحابہ کرام بوتگاں۔ جی۔ تو صحابہ کرام سمجھانا اللہ تعالی پدا یاد دہانی کنگائیں مسلماناں کہ شمئے سرا اے وڑیں حالات کائیں۔ آ کجام چیزے کہ شمارا چی حالاتاں در کنت تو پہ وشی طرفا کاری، جی۔ سمجھانا ہما چیزانا یاد بکنے۔ تو ادا اللہ تعالی پیسرا فرمانی، واتقوا فتنة، بترسے چہ یک ہنچیں فتنہ یا، جی۔ کہ لا تصیبن الذین ظلموا منکم خاصة، کہ آ فتنہ اگر بیئے، سمجھانا آ صرف آ مردماں نہ رسی کہ آہانا ظلم کتا، بلکہ اے عام مردماں ہوں اے فتنہ ختم کا۔ مثلاً ما بچاریں یک معاشرے توکا، سمجھانا یک خرابی پیدا بوگائیں اور آ معاشرہ اے خرابی روک تھام واسطہ ہچ قسم کوشش کنگا نہیں۔ جی۔ خاموش ایں، منا کار نے وزاں فلانی ایں، فلانی ایں۔ کم کم ءَ اے ہمے خرابی ءِ اثرات ہنچو کایاں کہ آئی توکا ہچ مردم پشت نہ کپی۔ جی۔ شریفین اور متقین و عالمین ہما مردم ہمے خرابی توکا پھساں۔ پمشا اللہ تعالی فرمانی، واتقوا فتنة، اے وڑیں فتنیاں بروکے۔ بروکے، جی۔ اے وڑیں فتنیاں وتی توکا آئیگا میلے، مثلاً مخدرات فتنہ۔ جی۔ فرقہ بازی فتنہ ایں، لادینیت فتنہ ایں، بے فردی فتنہ ایں، اختلاط فتنہ ایں، درست فتنہ پیداگاں۔ جی۔ اے باندا یک انچیں شکلے ادا کناں۔ حیادار حیا ختم بی، اجتماعیت ختم بی، افتراقیت کہتے ہیں، سمجھانا، انسانی وتی مفاد پرستی توکا، وتی سمجھانا دومی مفادا ختم کن، یا وتی مفاد واسطہ چک مخدرات بوگائیں، سود خوری بوگائیں، یا ادرو کار، یہ ہما انسان ذاتی مفاد ہیں۔ جی۔ دومی چاہے غرق بہ بی، دومی ختم بہ بی، دومی تباہ بہ بی، بلے منا فائدہ برسی، تو ما اے چیز پرواہ نداراں، باندا ہما فتنہ شریفیں مردم لوگ توکا ہم کہ ہما بے دینی، ہما لادینی، کہ نوں یک دینداریں مردمے پریشان ایں کہ آئی جند چک لوگ آئی پرچک ہمے وڑا پھیلتا۔ پھیلتا، جی ہاں۔ نوں تو آئی ختم کت نہ کنے، پمشا اللہ تعالی فرمانی، واتقوا، یعنی اے وڑیں فتنیاں بترسے، اشاں بروکے، اشاں میلت گوں، سمجھن، پرچک اے بیایاں گڑا اے درستاں فتایاں۔ جی۔ واعلموا، اور بزانت کہ ان اللہ شدید العقاب، اللہ تعالی سختیں عذاب دیوکے۔ جی۔ دیمتر اللہ تعالی فرمانی، واذکروا، یاد بکنت۔ مسلمان گوشگائیں، اذ انتم قلیل، وقتی کہ ہست تے شما کمو۔ کمو۔ جی۔ نے مکہ توکا مسلماناں شما سک انتہائی کم مکتے۔ مستضعفون فی الارض، اور شما چہ اسلام ءَ پیسر اے عرب خطہ، جزیرہ عرب، مکہ علاقہ مردم اسلام ءَ چہ پیسر ہنچو ضعیف تے زمین توکا، کمزور تے کہ شمارا کسا انسان تصور کتے نہ کتا، شما غلام تے، شمارا ہچی نیست ات۔ سمجھے نا، برے قیصر و کسرا ہے، برے آدگرے، برے آدگرے، سردارانی بلائیں، شما انتہائی ضعیف کمزور تے۔ غریبیں مردم و انتہائی وتی غریبی توکا کس سر چست کت نہ کتگا، وڈیرانی دستا تاں۔ سمجھے نا، مسلمان اللہ تعالی مخاطب ہیں۔ وتخافون ان یتخطفکم الناس، اور شما ہنچو ترسگاتے کہ آدگہ طاقتور شمارا کیت، مٹانی تو ختم کن تو روت، ختم کن، شما نام نشانہ مٹانی۔ فآواکم، اللہ تعالی شمارا جائے پناہ دات، شمارے سمجھانا بچاریں، شمارے جائے پناہ دات۔ وایدکم بنصرہ، اور شمئے مدد کو، وایدکم، شمئے مدد کو گوں وتی حکمہ، وتی سمجھانا طاقتا، ورزقکم من الطیبات، یعنی مکہ زندگی توکا مسلماناں یاد بکنے، شما ہنچو کمزور تے کہ ابو جہل طاقتور طبقہ یا شمارا تکلیف دات، سمجھانا، پیسرا چہ اسلام پیسر شما درستیں عرب، سمجھانا، دگرانی غلام تے، وت موتی جھگڑائیں توکا، سرداری نظام توکا، وڈیرئی نظام توکا، بلب بلاہیں مردمانی دست چیرا شما غلام تے، شمارا ہچ قسم اختیار نیست ات۔ تو شمارا سمجھانا اللہ تعالی یا پر شما راہی پچ کو مدینہ طرف روگے۔ جی۔ تو ادا ضعیف ہے، کمزور ہے، برو یک انچیں جاگے و ترا تقویت بکن بیا، پدا وتی ہما علاقہ بگر پر امن تنچک نبی کریم صلی اللہ علیہ وسلم سمجھانا وتی آ وقتا یاد بکنے، نے غرور توکا میائے کہ نے شما وتی وتی گمنڈا، وتی سمجھنا چیا، بلکہ نہ، بلکہ شما ہمیں ہوتے پیسر چہ اسلام پیسر چہ محمد اللہ صلی اللہ علیہ وسلم آئیگا چہ پیسر چہ قرآن آئیگا پیسر شما ہچ خاصیت نیست ات۔ جی ہاں۔ شما بلاہیں مردمان دست چیرا ذلیل تے، خوار تے، ہمیں ترساتے کدیں یک طاقتے کہ شمارا ختم کن، شمارا نام نشانہ مٹائنی۔ اللہ شمے واسطہ یک سمجھنا جائے فناہ در کو اور شمارے مدد کو۔ ہما مردمان دل توکا شمے ہما اندازیں محبتی اللہ تعالی جوڑ کو کہ آہانا وتی جان، مال، اولاد در پر شما قربان کتاں۔ ورزقکم من الطیبات، اور پدا غزوانی ذریعہ سمجھنا اللہ تعالی ہما کافرانی مال و غنیمت در شمے دستا آورتاں۔ لعلکم تشکرون، تاکہ شما اللہ شکر ادا بکنے، یعنی اللہ شکر ادا بکنے، جی۔ اللہ بندگی طرفا بیائے۔ اے مرچی دور ہما بچاریں۔ سمجھنا، اگر ما ضعیف ہیں، ما کمزور ہیں، آ کجام چیزیں کہ مارا طاقتور طرفا کاری، آ کجام چیزیں کہ مارا کامیابی طرفا کاری۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سمجھنا وتی پوریں قوم ایوکا تن تنہا ہیں، کسی گون نے، سمجھنا پوریں قوم لوٹائیں اور آ قوم ہمیں گوشگائیں کہ کجام ہما قوم کہ آ انتہائی کمزور ہیں اور آ زمین توکا ضعیف ترین قوم ہیں، اے دنیا توکا سمجھنا ہے، قیصر و کسریٰ و فارس و روم و درمیان عرب انتہائی ضعیف ترین قوم بوتگا۔ جی۔ ہما قوم کہ پدا اللہ تعالی حاکم بنائیں تا، خلیفہ بنائیں تا، قیصر و کسریٰ آہن دستا آتک و قبضہ توکا اتکاں، سمجھنا درستیں کفر آہن دیم آتک و جوکے تو درستیں اسلام حاکم بوتاں، درستیں دنیا حاکم بوتاں، پوریں دنیا توکا آناں وتی خلافت نظام، خلافت راشدہ قائم کو، ابوبکر و عمر، عثمان و علی، پدا حضرت معاویہ، سمجھے نا، پدا حضرت حسنی دورہ، پدا عمر بن عبدالعزیز دورہ، سمجھے نا، آ چونے اللہ تعالی مدد کمک کتگ تاں، آ کجام انت؟ آ ہما دعوتیں کہ اللہ نبی فرمائیں، قولوا لا الہ الا اللہ تملک العرب والعجم۔ اگر شما سمجھے نا لا الہ الا اللہ بگشے، شما عرب و عجم درستانی سربراہ بے۔ سمجھے نا؟ ایشوارا کامیاب کن۔ تفلحوا لا الہ الا اللہ۔ بغیر اللہ، اللہ نظام، اللہ قانون، اللہ منشور، اللہ دستور بزور ایت کہ شما اشیا زورے، پوریں کفری طاقت کہ شمے دستا سرنگون بی اور اللہ شمے روبا آہن دل توکا، اگرچہ تو کمزور ہے، ترا مال نہیں، ترا اسلحہ نہیں، انچو کہ اللہ نبی فرمائے، نصرت بالرعب مسیرۃ شہر، منا یک ماہی فاصلہ اللہ تعالی منی روب کافرانی دل توکا دور داتا۔ حالانکہ منی اگا ساتیاں بگندا مارا ہچی اسلحہ گون نہیں۔ جی ہاں۔ بلے ہما روب سمجھنا ہستے، ہما طاقت ایمانی کہ مئے توکا ہستیں، آ اللہ طرف آئیں، آ کافرا ہمت نیک گوں من بیا مقابلہ بکنگو، آ زانک من مقابلہ کت نہ کناں۔ جی ہاں۔ سمجھتے نا؟ تو اللہ تعالی نبی فرمائیں، سمجھے نا، کہ آ وقتا یاد بکنے کہ شما ہچی نہ اتت، شمارا ہچ جاگہ فناہ نیست ات، منی اللہ پر شما جائے فناہ تلاش کو۔ شما پوریں حاکم مرچی دورہ ہم اگر ما بچاریں، آ کجام چیزیں کہ مارا فضل کامیاب کن۔ ما کافرانی انسانی حقوق دنبا مکفیں، پرچا کہ انسانی حقوق قرآن ترا گوشی، اے حیوان حقوق ترا گوشی۔ ماتفت کافراں، ماتفت یک روچے مقرر کتا۔ جی۔ جنین یک روچے مقرر کتا، فتح یک روچے مقرر کتا، مزدور یک روچے مقرر کتا۔ اسلام ترا حکم داں کہ ماتفت ہر روچ خدمتا بکن۔ جنین وتی ہر روچ عزت و احترام بکن۔ غریب و مزدور ہر روچ آئی خدمتا بکن۔ آئی ہما خوراکا ورے، آئی ہما خوراکا بواریں۔ ہما لباسا تو گورا کنگے وتی مزدور ہما لباسا گورا بکنائیں۔ اور آئی مزدوریا چاہے ہید ہشک بوگا پیسر آئی بدے، آئی تکلیف مدے۔ چاہے طاقتا چی گیشتر آئی سرا ظلم مکنگو۔ اے اسلام مارا اے چیزاں گوشگائیں گو۔ مرچی کہ ما اسلام یلہ داتا، ما وتی مفاد ء سمجھنا، غریب تنہایا پہ ٹیم نہ دیں، غریب ء وتی کرا نندارینگا تیار نہ انگو، غریب ہمراہی ء ما نان ورگا تیار نہ انگو، غریب ء گپے جا ما آئی ء سمجھنا فوراً دوہمینچو آئی ء جواب دیں، آئی گپ ء ما اہمیت نہ دیانگو۔ پرچا کہ ما اے قرآن ء دور ایں، وقت ایک دور ایں مرچی حالات میں اللہ کجا وڑا کتگا۔ ما پبلک چہ اسلام ء دور ایں، اللہ میں سرا ہمچیں حکمران مسلط کتا کہ آ چہ اسلام ء دور ایں۔ جی ہاں۔ وقتی ما اسلام ء دور ایں، ما نہ زانیں اسلام مارا گونی حاکمان چے کنگی ایں، مارا اسلام ء جست نہ کنیں، ما دنیا ء طاقتاں جست کنیں، یکے نیلسن منڈیلا ء مثال ء داں، یکے فلانی مثال ء داں۔ اڑے مارا اللہ انچیں شخصیت داتا کہ ما ہماہانی مثال ء بدیں، ہماہانی سیرت ء بوانیں کہ آ ضعیفیں کمزوریں قوم ء پوریں دنیا ء توکا قبضہ کو۔ سمجھے نا، صحابہ کرام، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، یک صحابی را داں فلاں حاکم ء گوا، اسلم تسلم، اسلام توکا بیا توکا، سمجھے نا، سلامت بے، جی۔ وگرنہ جنگ واسطہ تیار بو۔ کلام ء اے کئیں؟ چونیں طاقتے ایشی؟ من بلائیں طاقتی آں، منی فوج، منی ٹینک، و یک مردمی اتکز ہمے گونی منا چیلنج ہے، اسلام توکا بیا اور پدا، سمجھے نا، اگر اسلام توکا نیتکن جنگ واسطہ تیار بو۔ منی حالا روم بادشاہ بھی ہے، سمجھے نا، فارس ہے، سمجھے نا، وتی قاصد راہ داں کہ بلائیں چیلنج شمارا دا، تو باریں برو بچار، شانی فوج تعداد چنچکیں۔ اے حاکم سمجھے نا فوج تعداد چنچکیں۔ اے وقتی کہ مدینہ ءَ جست کنت، ادا نے قصرے ہا، نے فوجی چاؤنی ہا، نے سمجھے نا دگہ گاٹ و پریٹے ہا۔ یکے جست کنت، شمئے مومن، شمئے خلیفہ قصر کجیں، شمئے خلیفہ سمجھے نا بلڈنگ و ماڑی کجاں؟ گوشی مئے خلیفہ فلان جاگہ اے ٹیم ءَ روت و آرام کن، فلان درخت چیرا، سمجھے نا۔ تو ہما قاصد گوشی وقتی کہ من ہما طرفا روگا آیاں، منی پاد لرزگا آیاں، منا خوفے آیگا آیاں۔ سمجھے نا، من تہ نزیکا شتاں تو سبحان اللہ یک مردمے وپتہ، سمجھے نا، سنگ سر چیرے ہا اور آئی ہما سنگ ٹپ ادا ہست موجوداں پادا، آ پادا شما ختم بوتاں۔ تو کئے؟ سمجھے نا، گوشی من گوش من فلانی آں۔ پہ اے مقصد ءَ آتکگاں، من اے مقصد ءَ راہ دیگ بوتگ کہ من تئی، سمجھے نا، فوجی تعداد گوشتی برو، آئی ءَ بگا تو ہرچ تیاری کت کنے بکن، ما ہمشاں۔ آئی گوش کہ ما ستر تیاری بکنے، ما گوں تو مقابلہ کت نہ کنے۔ جی۔ یہ اللہ ہے، سمجھے نا، کمک و طاقت ہے، اللہ تعالی، یعنی کہ جندہ حضرت عمر، اللہ طرف آئیں، ماشاءاللہ نبی فرمائیں، عمر کجا راہ رو، راہ شیطان نہ رو۔ جی۔ شیطان آ راہ شت کت نہ کن۔ سمجھے نا، اے ایمانی طاقت ہیں۔ حالا ہمیں عمر ات پیسرا، ایمان اچ پیسر۔ سمجھے نا، آئی ہچ چے نیست، بلے وقت اسلام توکا آت، پوریں کافر لرزگا لگتاں۔ پوریں ابو جہل و درستاں گو، مئے تمام خطہ درو ناکامیاب بوتاں۔ نوں ما سمجھے نا، اے عمر دیما ما فات کت کنے، اللہ انچیں روبے آئی داتگا۔ تو اللہ تعالی لوٹتگا۔ تو اللہ تعالی فرمانی یاد بکنے اور مسلمان مرچی ہم تئی کامیابی۔ تو وتی وقتا ضائع کنگا ئے، تو ترا فضول کو شرانگا ئے، ہما کلمہ طرفا بیا، ہما دعوت طرفا بیا، ہما منہج طرفا بیا کہ اللہ تعالی فرمانی، تفلحون، شما کامیاب بے، تملک العرب والعجم، عرب و عجم درستیں سمجھے نا مالان شما وقتی کہ ما اسلام و قرآن زرتگت، تو ما تاریخ بچارے ما کجام حاکم تھے، پدا وقتی کہ ما قرآن یلہ دات، تو پدا ہما کافر مئے سرا مسلط بوان بوتاں۔ پدا ہماہانی کلچر، مئے کلچر ہماہانی ہے، مئے لباس ہماہانی ہے، مئے تعلیم ہماہانی دستا ہے، مئے اقتصاد ہماہانی دستا ہے، انسانی حقوقاں ما ہماہانی چارگا، مرچی مئے انسانی حقوقانی دعویٰ دار کہ دعویٰ کنگا ہیں، گوں سمجھتے ہیں نا؟ ہمائی تو چیا طلبداری کنگا کہ امریکہ و اقوام متحدہ آئی طلبداری کنگا، اودا کہ اقوام متحدہ سمجھے نا گناہی گوننگو، اودا تو انسانی حقوق تر نظر نیت انگو۔ جی ہاں۔ اور ہمانی تو نگندگا تو کم کہ افغانستان جیلان توکا بچار امریکہ یا کجام انسانیت سو ظلم کتگ ات۔ ابو غریب جیل توکا یا گونتانامو جیل توکا انسانان سرا حیوان کچک مسلط کتگاں، کجام تکلیف داتگاں۔ عافیہ صدیق سمجھے نا یک جنیں آدمی مرچی، سمجھے نا کجام جرم آ سمجھے چنچو سال جیل آئی توکا ایوکا سمجھے جیل توکا ای انسانی حقوق آں۔ جی۔ سمجھے نا مرچی مانندے ہماہانی مثال دیں تو اللہ تعالی مارا گوشگائیں گوں کہ یاد بکنے، جب تک شما اے سمجھے نا، اگر اے طریقہ یلہ دات، اللہ بے حال کو، تو شما کامیاب نہ بے۔ جی۔ اور کامیابی شما ہمشک شما اللہ دین طرفا بیائے۔ جی، جی۔